وہدے مہر دوستی چون بیتگ؟ آئی ءَ ہمینچو ما گپ ءَ بجنیں، ہمینچو بگوشیں کہ آ یعنی کہ کمیں آ مہر دوستی کدی ہم نئیت۔ ما صد برا ہم بگوشاں کہ آ مہر دوستی کدی ہم نئیت۔ آ مہر دوستی ءِ گپا بکنیں ما، گڑا دوست ہمبل ما سنگت یکجاہ بیتگیں۔ منی ذہن توکا رکن پشت دورانا یک ہیال لیکہ اتکگ کہ ما یک مروان شاہ ما یک فلمے ہڈ کنیں کہ اے بابتا ما چیزے کاپی توکا ہم نبشتہ کت۔ گڑا یونس واہگا ہم چہ مشورہ زرت کہ ما اے وڑیں فلمے کشنیں۔ گڑا آئی ءَ گو ہاں، اے باز جوانیں گپے۔ گڑا ما کاشاف ءَ اتکیں، گڑا شوکت امام ءَ گوں ما گپ ءُ تران کت کہ اے رنگ ءَ، اے رنگ ءَ مارا فلمے کشیں۔ گڑا آئی ءَ گو ہو، اے باز جوانیں کارے۔ گڑا آئی ءَ ہم ہمت کت۔ گڑا ما ہمے بزاں کہ ثناء اللہ ءِ کرا شتیں، آئی کرا موبائل است، دگہ کسی کرا ہم موبائل نیست، ہر مردم کرا موبائل نیست۔ گڑا آئی ءَ ہم گوشت کہ من شمئے ہمے ویڈیو ہم جوڑ کناں، من ہم شمئے فلم ءِ حصہ جوڑ باں۔ گڑا ما شوکت امام ءَ گوشت کہ چی گوشے؟ گڑا آئی ءَ گوشت بسم اللہ کن، ما ہم شمئے گوما آں، ہرچ وڑا شما گوشے من ہما رنگا کناں گوں۔ گڑا ما گو برین۔ گڑا چیزے ما کرگوشکی ءَ ہمے فلم چیزے ویڈیو کشے، چیزے سورگوا و چیزے کاشاپ ءِ کش کرا۔ و آئی توکا راشد عمر، مروان شاہ، یونس واہگ، فدا نور، مام جان داد و راشد عمر اے فلم ءِ توکا ہم آہاں حصہ زرت کت۔ بلے ما ہمینچو سنگتانی نیمگا چارتہ، ہر یکی چو کندگا انت، ہر یکی موڈ انچو خوش مزاجی توکا انت، پر کندگا انت، نہ کہ دگہ گمی یا نہ کہ دگہ ٹیشن، نہ کہ دنیا ءِ اڑ و جنجال۔ آ وہد ءَ باز وش بیتا۔ گڑا آ فلم ءِ توکا اصغر رسول ہم شامل ءَ گو۔ گڑا بدقسمتی ءَ چہ یک میموری توکا ما سیو کتگا، آ میموری چہ منی دستا گار و بیگواہ بیت۔ من آئی ءِ رند پد باز جست پرس کت، بلے آ منی دستا نہ کپت۔ گڑا من سک ہنچو منی سرا برو گوشگا آسمان کپتگا کہ اے میموری منا کجا بملیت و ہما ویڈیواں وتی سنگتاں پیش بداراں کہ ما وہدا اے رنگا مہر دوستی کتا۔ گڑا چیزے وہدا وہد جنزان بیت و چیزے سنگت پہ لاپ شوہازا گڑا در ملکا شتاں۔ ہمودا جہمنند بیتاں و چیزے سنگت مئے وتی ملک و ہندا۔ بلے اگاں آ وہدے گپا بکنے، کانانی سرے نندگ، دیوان کنگ، یکے شپے زمستانی دیوان کنگ، آس روک کتگ، نہ کہ کنٹ روک کتگ، اودا ہم دیوان کتگ۔ بلے آ مہر دوستی نی من زاناں کہ پدا آ وڑ نہ باں، ستر ما بگوشیں کہ آ وڑ باں، آ وڑ نہ باں۔ گوں یک وہدے ءَ ما ہم شکار پروگرام بنائینتگ ءَ، آئی توکا ملا غلام جان ہم شامل ءَ گوں۔ گڑا ما شتیں جمبر استین سیاہ ترتگ ءَ۔ تقریباً اے وہدا گراپ ءَ یکے ہمے ہورانی موسم ءَ۔ گڑا ما میس کناں کہ سر بیتیں، گڑا جمبر ءَ گوارگ شروع کت۔ اودا نور محمد لسبیلہ والا ہم ہمودا ات۔ گڑا جمبر ریتک، ہور ریتک ٹینٹ، گڑا ہور ءَ بس کت، ما پدا رہادگ بیتیں، برزا بیتیں، بزاں کہ چائی کنتانکا ما رستیں، ہار رست، ہار رست، ہمیچکو سنگتاں میگاں کوشش کو وتارا وتی جان ءَ بچائیں۔ بزاں کہ نلی کہ کور ءَ آپ آورتگ ات، پہ ما ماہیگی گرگ ءَ روگ ءَ اتیں۔ بلے آ کہ کور گوریگیگ ءَ آئی ءَ ہار نیاتگ ات۔ مئے خوش قسمتی ءَ کہ ما اودا شپ ءَ ماہی گپت، گڑا ملا غلام جان ءَ ما شپ ءَ کوشش کو اودا ماہی چیزے گپت، گڑا ما نارشت کتاں۔ او وہدیگیں دور نوبت آہانی ما ہمچو بار گپ ءَ بگوشیں نا، آ مہر دوستی آ پدا انچو مئے دعا انت کہ پدا بیایات۔ بلے دنیا روچ پہ روچ ءَ دیما جنزان انت۔ منی ہیال ءَ مہر دوستی آ وڑا نبی کہ من چو بگوشاں۔ چہ ابو سمیر نیمگ ءَ شمارا پر مہریں سلام، سلامت باتے ہر کجا ئے۔ شاد و گل باتے، ہچبر سکی و سوری مگندات۔